Hello and Alaikum Everyone. Sange Tasutol. Welcome back to the channel. Zamanum de Asad or Tasugore Zaidi creates. Dada Filmora the course 12 class de Padi ke bamung discuss ko basic audio editing. Yani tasu badaz the kavich mung badiyo video aga audio singe edit ko. Come basic audio, come tips the come tricks the pagi ke come season included the aga tool bamung the video ke discuss ko. Now I hope that video was also para days zyada helpfully or tasu badaz the kavich mung ba video editing ke dagi audio singe set ko dagi editing basanga ko fade in fade out das te veli shi pitch basanga tariko se set ko background noise basanga remove ko that will be ducking se te veli shi out all ba mung the class ke discuss ko. So without wasting any further time, let's get into it. Welcome back. हाँ तास तो उस दिल तक कारी च पर प्रोजेक्ट मीडिया के मुंह सर फुटेज मौजूद दी कम च म्यूजिक दी बैकग्राउंड म्यूजिक दोबारा मादल तक रागिश दी सब के साउंड इफेक्ट और से वीडियो दी न पदी के मुंह तक को दा करने च मुंह बयो द यो बेसिक ऑडियो एडिटिंग संग को. So first of all ज छोरो कोम दी वीडियो ना च दा जख कतरा कुछ कम दलता टाइमलाइन था उस दी की जमा च कम एरिया दा टारगेटेड नो अगा दाम एक्स्ट्रा दा or these a pore chikam de for example da zamada pakar da dan or extra da ama delete kra ठीक है उस तास these a ki land u gore kana the up down chipak dil tak ragli da mung se si da audio graph te these a ki mung ta aga audio pata lagi chi these da audio teza da pa maza da pause ragale de sidi kana mung ta these ki show ki or mung these na da पता लगूली शुची आया दी की सीधिया जैसे कि दा वॉल्यूम ते शवे दे पमज़ शवे दे अटोल दे कि मुंग पता लगी उस फॉर एग्जांपल जिद दी वीडियो चिकम वॉल्यूम दे हगा पमज़ कोल वाडम फर्स्ट ऑफ ऑल लुंबे दा से चेको The dead raw effect refers दा to उस the phenomenon. नॉर्मली जिसंग फॉर्मेट के मारा कुछ को टाइमलाइन ते दा वीडियो दागी ऑडियो संगो दा आगा शांत दे जिदा पमज़ कोल वाडम न दिल तक दा लाइन ने दे दा हैंड दा साइन पे राशि राइट न दे बांदी माउस क्लिक के और दा बदा सिलान दे रहा के उस दिया का वॉल्यूम द नॉर्मल नसशु स्लो शु Buying a new लो शु position can lead to a ठीक change. है उस ददीन पर जेम चिदा नूर तेज कम नोम पर दी सेम एरिया तबराश और दा बदा से बरबूजे नो गोरे अखकते कीगी और बरकीगी दीजे नमुंगा दा पमजकूलिशु और तीजूलिशु राइट उस बदी दा वॉल्यूम सी दा Action of buying more purchases or चिदास upgrades. दीजे तदारालो फॉर एग्जांपल दीजे दा पॉज दी नो अंत के वॉल्यूम से दी पखपले स्लो शवे दी नो चिकम जे की वीडियो ऑडियो ने भी नो आगा जे बसी अब खाली भी या पॉज भी आगा जे खाली भी नो दीजे न तासु दा ऑडियो चिकम दे दा तेजोली और पमजकूली शी Buying a new position can lead to a बिल्कुल फुल स्पीड के chain reaction of buying more purchases or upgrades. सो पति तरीका बानी तास चिकम दी ऑडियो चिकम दी अतेजोली और पमजकूली शी दे जेना उस दिन बस चिकम दी कना पदी बानी से राइट क्लिक कम ठीक शो या डबल क्लिक तासु पदी बानी ओके कना ची संग तासु पदी बानी डबल क्लिक ओके न दिल तक दा से दी दा ऑडियो बार दीजे के पदी बानी पर क्लिक के न दीजे के तासु तबिया दा ऑडियो अगा एडिटिंग टूल दीजे तरालो दीजे की ओसलुम बनी से दादी फेड इन और फेड आउट राइट फेड इन से तवेली शी चिमुंग वाई कना दा आवाज पर मजा मजा से शिरा रवान शोर तीशी उड़ुंबी स्लो भी और ब्यारो रुआगती जीगी तवेली शी फेड इन फेड आउट दा सिविया चागा एंड की भी अक्सर राइट यो खबर उड़ुंबी तासु ख्याल कड़ी पे यो वीडियो की या सोक दास खबर कई कना खत्मे दो वाली या नो अगर ब्यारो रो सिशी पमजे की और लाडशी खत्म शी नो दी तवेली शी फेड इन एंड फेड आउट उस दीजे की चिकम दे कना दा वीडियो स्टार्ट की यानी दीजे ना दा आवाज जेम ची दा सिशिया दा रो तीशी नजदिन तक पदे बाने फेड एनो लगो राइट न तास दीजे दा ख्याल कवे कना गोरे दीजे तो गोरे तासो राइट दीजे की गोरे ताई राइट दा उस यो लाइन दा से जोड़ शो which means ची दा वॉल्यूम बद दीजे ने सिया slowly right or da baruru da se berezi tizi giba right for example zila gunta ke dize por ola gumbas dize por us dize ki bada volume si da ba slowly or chidi da se razino da ba tizi kani gore warta The dead raw effect refers to the da phenomenon. volume se di da slow dize The dead raw effect. dize kim chikam di kana tasu dize da ख्याल कवे kana no dize ki da volume se di da ba dize puri for example I think razi right or chibya dize tarur si no da bilkul sar tarah hi gore The dead raw effect refers to the phenomena of buying a new position can lead to a chain reaction of buying more purchases or upgrades. The fed in chikam the fed in effect pade bani lago
اوس زه دلته کې راشم فار ایگزامپل دا د دې خبرې اینډ دی دې ځای نه په دې باندې زه څه لګول غواړم فیډ اوټ لګول غواړم نو تاسو وګورئ هغه فیډ اوټ ولګېد اوس دا فیډ اوټ افیکټ چې کوم دی دا دې پوینټ نه چې کوم دی سټارټ شو رایټ زه دا پلی کوم که نه نو ګوره دا اواز به اوس دې ځای تیز وي خو دې ځای نه به داسې کېږي په مزه کېږي ګورئ effect and why we keep buying more. لاړو ختم They did ٹھیک شو نو په دې طریقه باندې یعنی په سٹارټ کې تاسو فیډ ان افیکټ لګولی شي او اینډ کې تاسو لګولی شي فیډ اوټ افیکټ لګولی شي ٹھیک شو اور دا چې کوم دی کنه نو دا پیچ دی یعنی تاسو یو اواز چې کوم دی کنه هغه تیزول غواړئ ٹھیک شو یا نری کول غواړئ وټول غواړئ نو تاسو دې دی نه ٹھیک شو purchases or a Sorry, that was both the pitch correctly. eggs. It is named after the French philosopher Denis Diderot who No, these are na. wrote about this concept. That's the आवाज की changes लगी था In the 18th century. pitch को जबानी चिकम दिया no that changes की no these are ना तासु pitch change कोले ना change कोले ची ठीक بیا دا دی equalizer right یعنی تاسو څنګه قسم audio دی باندې set کول غواړئ classic dance low bass right sparkle pop right دا مختلف قسم افیکټ کی تاسو په دې باندې لګول غواړئ نو دا هم لګي په دې باندې for example let's say په دې باندې دا acoustic لګوم right this concept in the 18th century. ٹھیک شو بیا دې نه پس چې کوم دی کنه لاندې دا سړي دا بیکګراوند نوایز دی ریمووینګ بیکګراوند نوایز چې کله تاسو دا اپلای کې فار ایگزامپل تاسو یو ویډیو ریکارډ کړو پاږي کې اډیو چې کوم دی نو بیکګراوند نوایز پکې راغلی او تاسو ریډیوس کول غواړئ نو تاسو دې ځای نه ریډیوس کول شي فار ایگزامپل دا ویډیو اپلای Change reaction of دا داسې وي دا به زه اپلای کوم نو ډومبني دلته ټیکو کې رائټ اور دا بالکل اخري پوینټ باندې دی یعنی سو بیکګراوند نوایز چې کوم دی نه buying more زدا دیزه تکم مایلډ میډ تکم رائټ نو ګوره اواز کې چینجز نری شو رائټ به نو دیزه تکم نه دیزه کې وا چونکه بیکګراوند نوایز خو نه راځي خو د دې چې کوم اوریجنل اډیو د کنه نو هغه به هم لګ ویک نری شانت आवाज بده the French philosopher Denis Diderot خو خبره دا ده چې د دې بیکګراوند نوایز ریمووینګ د پاره چې کوم دی موږ د مایک استعمال وکړو نو پاره کې بیکګراوند نوایز چې کوم دی کم راځي خو اني وی کو چرته ویو تاسو بیا هم ریموو کول غواړئ ان ته زینا تاسو دا ختمول شي ٹھیک شو نو دا ټول چې کوم دی کنه نو دا ډکینګ دی پکې رائټ لوور د والیوم اف ادر کلپس نو تاسو دا هم کول شي رائټ دې سره دا چینجز the French philosopher Denis Diderot who wrote about percentage تاسو څومره دا ډکینګ پکې اډ this کول غواړئ concept in the 18th century. نو په دې طریقه باندې تاسو چې کوم دی د یو ویډیو بیسیک اډیو ایډیټینګ چې کوم دی دا کولی شي تاسو دې ځای نه دا تیزولی او په مزه کولی شي ٹھیک شو آی هوپ چې دا به تاسو په سمجھ کې راغلی چې موږ به دا اډیو ایډیټینګ څنګه طریقې سره کوو زه اوس داسې چل کوم چې دا دې ځای نه ډیلیټ کوم او لیټس سے فار ایگزامپل لک ساوند افیکټ یوز کوم زوم سیم کنټرول زیډ کوم واپس راولم دلته کې چې کوم دی کنه اوس یو بیس بل یو ضروری خبره دی کې دا ده چې زه اوس ویم کنه چې زه د دې ویډیو نه دا ویډیو چې کوم دی دا ختم کوم خو د دې نه صرف او صرف دا اډیو پاتې کوم نو دا به څنګه پاتې کوم دا د اډیو چې کوم دی نو دا ټریک دی رائټ نو په دې باندې به زه رائټ کلیک کوم رائټ دلته کې دا سې دی ډیټیچ اډیو په دې باندې کلیک کې نو اوس ګورئ ته زه دا پارت چې کوم دی دا ویډیو پارت دا ډیلیټ کوم audio اوس هم پاتې شو پلی کوم وګورئ بیکګراوند کې دلته پریویو وینډو کې موږ سره نشته ویډیو نشته خو هغه audio اوس هم موجود ده نو په دې طریقې سره تاسو د یو ویډیو نه هغه audio ډیټیچ کولی شي رائټ بیا دې نه پس چې کوم دی کنه کنټرول زیډ کوم واپس خپل ځای ته راولم په دې باندې کلیک کوم کنه او دلته دی میوټ د دې مطلب دا دی کنه د میوټ چې تاسو اوس دې باندې کوم ویډیو ده زه دلته لګیایم خبرې وکوم رائټ خدا आवाज به تاسو نه اوري خیالي چې دا ویډیو څه شو په میوټ موډ باندې شو نو په دې طریقه باندې تاسو یو ویډیو داګهغه اډیو چې کوم دی هغه هم میوټ کول شي د ویډیو یا ایون هغه اډیو چې کوم دی تاسو میوټ کوئ نو تاسو دې ځای نه کول شي رائټ और बल दा कहना चाहिए एडजस्ट ऑडियो पर ये बांधे राइट क्लिक के राइट क्लिक के और एडजस्ट ऑडियो हुए उमागा सेम जे तबराशे नो पदी तरीका माने गोरता यो डबल क्लिक ओके फॉर एग्जांपल दा खत्म कम डबल क्लिक पर वीडियो बानो कम उमागा सेम जे तरालम
بل دا کنه چې په دې باندې تاسو رائټ کلیک کې او بیا وه دا ایڈجسټ اډیو هماغه سیم ایریا ته به تاسو راشي. نو په دې طریقه باندې تاسو څه کولی شئ د اډیو ایډیټینګ چې کوم دی نو هغه په فلمورا کې تاسو په دې طریقو باندې کولی شئ. آی هوپ چې په دې کلاس باندې به تاسو پوه شوي چې موږ په یو ویډیو کې د اډیو ایډیټینګ څنګه کوو په فلمورا کې. with that دا کلاس سر ته رسي. آی هوپ چې دا ویډیو به ستاسو خوښه شوي او ستاسو لپاره به هیلپفul وي. kindly channel subscribe کې خپل ډیر زیات خیال ساتئ and والسلام.